هلا حناخد السوز اسباس. Une partie A d'un espace E est dite compacte si et seulement si le sous-espace métrique A est compact. بنقول على A هي partie compacte إذا كانت compact comme sous-espace، يعني من de la distance induite de D وهيك. هلا معناتها ايش؟ معناتها أي recouvrement de A par des ouverts de A اللي حكيت كتبتها هون، يعني أي recouvrement de A، يعني عم بشتغل بالsous-espace A. Donc, c'est-à-dire tout recouvrement de A par des ouverts de A admet un sous-recouvrement fini. C'est-à-dire, إذا كانت ال A بتساوي l'union de O I A, I appartient à I, quel que soit I, avec quel que soit I, هي O I A هي ouvert ب A، يعني عملت recouvrement de A par des ouverts de A, alors il existe J جزء من I tel que J fini et A égale l'union de O I A, I appartient à I. هان كأني عملت recouvrement de A par des ouverts de A. C'est-à-dire هلا بدي أفسرها، هسا بدي يعطي définition تاني. هلا كل او اي ا كيف بتنكتب؟ كل اوفير ب A بنكتب او اي بنكتب اوفير ب E انتر ا. صورة ال A égale l'union I appartient à I، بدل او اي ا بكتب او اي انتر ا، والاو اي appartient على التوبولوجي لل E، يعني pour tout A تنكتب هيك. فيني لاقي سو فامي فيني بشكل ال A بتساوي هيك. طيب اسمعوني منيحة بس هيك بالريمارك، إذا ال A بتساوي l'union de او اي انتر اي بتساوي لينيون دو او اي انتر اي، انه اللينيون والانتر بيعملوا مثل الفول بلس في ديستريبيسيون بيناتهم. طيب اذا الا بتساوي لينيون دو او اي انتر ا معناتها الا ايجال لينيون دو او اي، يعني انا وقت اللي بقول A égale هيدا فيني اكتب بدالها ايش؟ فيني اكتب انها كأنه ال A égale l'union de OI appartient à I avec OI appartient à topologie لل E، يعني كأني عم اقول ال OI appartient à I هي ايش؟ هي recouvrement de A، هي عم تغطي ال A بس par des quoi؟ par des ouverts de E. Donc pour tout recouvrement de A par des ouverts de E admet un sous-recouvrement fini. يعني عندي انا طريقتين تبرهن ال A compact، يا بعمل لها recouvrement de A par des ouverts de A، ساعتها بكتب ال A égale l'union de O I A، I appartient à I، يا بعمل recouvrement de A par des ouverts de E، ساعتها بكتب ال A égale l'union de O I appartient à I. Voilà, donc on a deux définitions للإسباس. هو لك شو عم يقول؟ عم يقول c'est-à-dire tout recouvrement de A par des ouverts de A admet un sous-recouvrement fini. C'est-à-dire si AI est une famille de vous لك الصور أول شيء يعمل recouvrement de A par des ouverts de A، يعمل recouvrement de A par des ouverts de quoi? Par des ouverts de E. C'est-à-dire on écrit A égale l'union de A I appartient à I, alors il existe J جزء من I tel que A inclus dans l'union de A I appartient à J. donc انت تتبرهن ال A compact عندك اثنين خيار، يا بتاخذ ال O I A هي famille des ouverts، هي recouvrement des ouverts de A par des ouverts de A، recouvrement de A par des ouverts de A، c'est-à-dire on écrit A égale l'union de O I A, I appartient à I، ou تعمل recouvrement de A par des ouverts de quoi? De E، c'est-à-dire on écrit A inclus من l'union de O I appartient à I avec O I appartient à topologie E، وبالحيتان il faut trouver J fini بشكل بالأولانية بدها تكون ال A égale l'union de O I A I appartient à J، وبتاني حالة بدها تكون ال A inclus من l'union de O I appartient à J. وفي حالة ثالثة ما لها دخل بالريكوفرمون أي شيء، إنه ال A compact c'est seulement si أي suite ب A admet une sous-suite convergente dans A، يعني عم بشتغل ب A comme espace وحده. ماشي؟ هلا هان عندي example فصلته أنا شوية. le 01 non compact، لاحظوا سما عرفتوا حدا compact هسه، الار مانا compact وهذه مانا compact menu de la distance idéale. En effet quel que soit n appartient à n étoile عندي ال 1 sur n1 فيني اكتبها 1 sur n2 انتر 01. بتقولي شو عم تكتبيها هيك؟ بدي فاجيك انها هي اوفر بال 01، يعني كتبتها اوفر بالكبير لك هيدي اوفر بار انتر 01 معناتها هي اوفر بال 01. واذا جبت الانيون تبعهم كلهم l'union de 1 sur n1 n appartient à n étoile، لك مثلا اول شيء بلشوا من الدو الان ما له معنى بيطلع فيد 1 sur 1 مفتوح على الان مسكر 1 هو فيد، مثلا 1 1 demi 1 1 tiers
1 كار. تلاحظوا هون عم يقرب على الزيرو، يعني اليونيون بس ما بيوصل للزيرو، الزيرو ما موجودة هون. دونك بيطلع 0 معناتها هيدي ريكوفرمون دو 0 par des ouverts de 0 برهن كل وحدة منها هي اوفير بتي 0 et qui n'admet pas un sous-recouvrement fini. ليش؟ لأنه أي جي فيني l'union 1 sur n 1 n appartient à j شو بتساوي؟ بتساوي 1 sur n 0 1 différent de vide avec n 0 est égal. لا هم شو بنقول؟ qui n'admet pas un sous-recouvrement fini منو différent de vide؟ لا différent de 0 1 يعني أي recouvrement fini منا بيطلع différent de quoi؟ نقول différent de quoi؟ différent de 0 يعني أي sous recouvrement fini ما بتساوي الزيرو. معناتها هي إيش؟ هي منا كومباكت، يعني لقيت لها ريكوفرمون اوفير بقلبها وطلع ما عندها سو ريكوفرمون فيني. ماشي؟ يلا هلا مثل الكومبلي dans un espace métrique toute partie compacte est bornée et formée. أي كومباكت هو بورني وفيرمي. طيب كيف بدي برهن انها بورني؟ لك وشو بيعملوا؟ بياخد لا فامي بي ا 1 ابارتيان على ا. اذا اخذت كل هالبولات هدول السنتر تبعهم موجود ب ا وعم تاخذ البول، هلا اي سنتر موجود بالبول يعني هن بيغطوا ا، يعني انا اخذ كل البولات السنتر تبعهم بيساوي ا. يعني انا اذا بدي اشوفها بطريقه ثانيه عندي ال A égale l'union de B A1 A appartient على A. بتقولوا لي ايه؟ اكيد لانه اذا قلت لك خذوا إليمون هان سموه A0 ايه موجود بالA0 وحده من هدول، يعني B A0 هان يعني الA0 موجوده باليونيون تبعهم وكلهم اوفير. دونك هيدي ريكوفرمون دو ا هيدي عم تغطي الاب بس ايش بار دي اوفير دو او، يعني كلهم هدول اوفيرات ب او عم باخذ البول بالكبيره. دونك سيت ان ريكوفرمون دو ا بار دي اوفير دو او ليك انكلو بنقول. وبما ان الا كومباكت يعني في عدد فيني منهم بغطوه، يعني ا انكلو من بي ا 1 union بي ا 2 union بي ا ان 1. طيب اي بول اوفير هي بورني واللينيون، يعني هيدي بورني وهيدي بورني وهيدي بورني واللينيون فيني دي بورني اي بورني. طيب لينيون فيني دي بورني اي بورني وآ جزء من انصامبل بورني بصير بورني. انتبهتوا؟ الآ جزء من هيدا هالانصامبل لاش بورني كوم يونيون فيني دي بارتي بورني. طيب آ جزء من انصامبل بورني يعني هو بورني. دونك سو كيل فالي ديمونتري. دونك آ كومباكت يعني الآ بورني. ماشي؟ هلا بدنا نبرهن الآ ايش؟ يا الله فيني محيا. بدي برهن الآ بدي برهن الآ ايش؟ فيرمي. كيف برهن الآ فيرمي؟ ليكو في كذا طريقة حنقروهم حنعملهم كلياتهم. هلا طلعت بورني. هلا بدي برهنها ايش؟ فيرمي. باخذ ا موجوده بالابار معناتها اكس ان ان une suite dans a tel que limite الاكس ان est égal à. بقول له ايه؟ par définition للابار. طيب اكس ان ان هي سويت ب a والا كومباكت يعني عندها سو سويت كونفرجنت بقلب الا. طيب واذا الاكس ان ان او عندها فالور d'adhérence بقلب الا والبيتي ا هي فالور d'adhérence. Ok, donc il existe B appartient à tel que B est une valeur d'adhérence de l'XN. وبما أن الXN converge vers A يعني عندها une seule valeur d'adhérence، يعني ال B égale A وال B وين موجودة؟ appartient à A، يعني ال A appartient à A. donc ce qu'il fallait démontrer. رح ارجع عيد. A موجودة بالابار معناتها il existe XN une suite dans A tel que limite l'XN est égale à A. ماشي؟ طيب الاكس ان هي سويت بي ا والا كومباكت يعني عندها فالور داديرونس بقلب الا. طيب انا بعرف انه الاكس ان ان اذا كانت كونفرجنت بيكون عندها ان سول فالور داديرونس. اوكي، وهالفالور داديرونس هو بقلب البي بقلب الجران ا
un seul valeur d'adhérence اللي هو petit a والB هي valeur d'adhérence يعني الB إجباري بتساوي A يعني ما في غير valeur d'adhérence واحد A est le seul valeur d'adhérence والB هي valeur d'adhérence بقلب الجران A يعني الB égale A يعني صورة A appartient à grand A يعني الأبا جزء من A يعني A fermé في متذكرة الطلبة ايش قلت لي عشان كل هالشغل عجبتنا ايش قلت لي A compact قلت لها ايه قلت لي يعني A complet هلا برهنت قلت لها ايه وكل complet هو fermé يعني صورة A fermé قلت لها كتير حلو أحلى بكتير من اللي عم بحكي كتير حلو donc كل compact هو fermé borné mais la là maintenant mais la réciproque maintenant on va démontrer que dans un espace métrique compact كل fermé هو compact مثل complet بالcomplet كل fermé هو complet وهان بالcompact كل fermé هو compact والpreuve كتير سهلة ليش أنا أخذت A partie fermée dans un espace métrique compact أوكي بدي برهن إنه الA compact شو بيعمل في عندي عدة طرق تبرهنها كومباكت عن طريق الريكوفرمون عن طريق الفيرميات لأنه الأ فيرمي من هاي كثرت الفيرميات خدت فامي دي فيرمي دون أ بشكل الانترسكسيون تبعهم إيجال فيد طيب إذا هالفامي دي فيرمي هن بقلب الأ يعني الأف إيات هن فيرمي بقلب الأ والأ فيرمي بأ صاروا الأف إيات هدول فيرمي بأ يعني صوت الأف إي هي فامي دي فيرمي دون أ دون l'intersection est égale à vide والأ compact يعني admet une sous-famille finie dont l'intersection est égale à vide, donc ce qu'il fallait démontrer. Like, soit une partie fermée dans un espace métrique compact E ou FI, une famille défermée de A dans l'intersection est égale à vide. Soit le FI هي بذاتها famille défermée dont E dans l'intersection est égale à vide. ليش؟ لأنه إذا ال FI fermé ب A وال A fermé ب E بتصير ال AI fermé ب E. Soit la famille défermée dans E dans l'intersection est égale à vide. وبما إنه ال A compact صار عندها sous-famille finie dans l'intersection est égale à vide. Donc, خد famille défermée de A, l'intersection تبعهم égale vide, la sous-famille finie, l'intersection est égale à vide. Donc, ce qu'il fallait démontrer, c'est que montre que A est compact.